لو بلوز امبورطون انو تنقصوا زعما 20 كيلو في الشهر ومن بعد على فان سا سايا تعاودوا ترجعوهم دونك جو بريفير انا جو كونساي لي بواسون ديتوكس جو كونساي معليش يشربهم شغل كل بواسون ديتوكس الكميه تاعها ووقتها ايتترا يعني تجي نستهلكهم بالموازات مع نظام غذائي فوالا مع نظام غذائي صحي يعني صباح مثلا يشربهم صباح ما يستغناوش على الفطور متكامل تاعهم اللي فيه البروتين ولازم يشربوا لا ديتوكس هذيك مقبل فطور صباح باش باش نوصل مجهم طاقه فطور صباح هذاك يديجيرا بيان عفوا Oui. Donc c'est très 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 important. Il y a que le charbon radical détox. Il y a que en parallèle les dames rida et ça. Bêche n'ont pas le poids. Il est constant. Mais un ouhed de l'adrar de la détox. Un n'ont pas le poids. Il est pas constant. Ils n'ont pas les kilos. Ils perdent leur santé avec eux. Oui, ils reviennent avec les kilos après. Mais le cas où ils ne savent pas utiliser la détox, ça va être très très dur.